Ils ont été enterrés en Algérie, ce qu'ils ont fait une parade militaire. Voilà, les déportés, les soldats en Nouvelle-Calédonie. Ils ont demandé la nationalité algérienne. Ça fait depuis 50 ans, ils ont visité pour demander la reconnaissance. Les autorités algériennes, ils ont refusé. Voilà. واحد ما كيدخلكم كاع هذوك اللي جماعه اللي توهم الجزائريين وبغلاو بالحداد تحت ثوره المقراني وثوره بالحداد وبوبغلا احفادهم راهم منفيين في لا نوفال كاليدوني. السلطات الجزائريه ماهيش حابه تعترف بهم. كاين واحد ساكن غير هنا في لاتيبوس مزوج بجزائريه الى دوموندي لا ناسيوناليتي او يطلع بالفيزا واسمه عبد الله سي ان الجيريان. جدو كان شهيد. جامي سمحت بها. انا باش تقولوا على بالكم واحد ما يخلعكم. الجماعه اللي جابوهم داروا باراد ميليتير احفادهم راهم منفيين في لانوفال كاليدوني. هم مصورين بالدرابو الجيريان. الدوله الجزائريه ماش تحب تعترف بهم. واليوم يجوا يخدعوا فينا. حبوا يركدوا الشعب ينوموا الشعب. ابري توجور يزون انتربيلي امير ديزاد. دونك حنا ماناش ساكتين. اليوم اوني سونتين دو بيرسون. Écoute-moi bien, laisse-moi parler. Aujourd'hui on est centaines de personnes. On est 6 millions Algériens ici. Je vous jure sur le nom de Dieu qu'on ne s'arrête pas. On sera 10 milliers sur la route. Voilà. Lorsqu'on est dans un pays, écoute-moi bien, on est dans un pays de la liberté. Il dit de la liberté d'expression. Voilà. On est des réfugiés ici. Voilà. Je n'ai rien à foutre. Voilà. Mohamed. On n'a pas l'autorisation. محمد Non, on est pas بعت لادريس في الجروب تاع لي زادمين باش هو لادريس تاع هنا في الجروب. بعت لازم لافوا تاعنا تلحق. لازم يعرفوا بلي ما نسكتوش بلي اي حرب حرام. اي حرب كيما دافعنا على كريم طابو، على فوزي بوماله، على بورقعه على حمد بن محمد، دافعوا على امير ديزاد. ما اختلفنا معاه. بعتها صورها بعتها برك ولا بعت له لا لوكاليزاسيون ولا بعتها في الجروب تاعنا تاع ميسنجر. يا جميل جليل قال لك ما خرجتوش البارح تحتفلوا ب 5 جويلية، وهذيك نناك اللي كانت البارح في شوارع باريس. نناك هذيك شكون اللي كان في شوارع باريس البارح يحتفل ب 5 جويلية؟ شكون اللي كان يحتفل بعيد الاستقلال في حين انه رئيسك خرج يتكلم معك بالفرنسيه من قناه فرنسيه ويشكر في الرئيس الفرنسي؟ شكون اللي كان البارح في الشارع؟ شكون اللي دا حقه داه بالسيف، ماشي راح يتمسح ويتلحس ويتعبد بقاده الاليزي كما دار سيدك في البارح عشيه عيد الاستقلال. حنا عندنا حق التظاهر ندوه، حقي نديه. سمعت؟
انا ما نخرجش نتلحس. سمعت شعارات ماكرون كومبليس لا فرونس كومبليس، خرجت نقول انا يا ماكرون نقي وصافي، نقي وصافي. وبعد نبارطاجيكم واحد الفيديو عن الرساله التي كتبها المستعمر الفرنسي عند دخوله للجزائر. كانوا يقولون لنا الفرنسيس كانوا يقولون لنا نفس الشيء، كانوا يقولون لنا أننا لم نأتي لأراضيكم لقتلكم ولا لنهبكم ولا لسرقة أراضيكم ولا لسرقة ثرواتكم، بل جئنا مسالمين باش نهنيكم من حكم العثماني. واخيرا استقرت فرنسا في الجزائر مده 132 سنه، نهبت ثرواتنا وهجرتنا وقتلتنا واغتصبت نساءنا. مازالهم يقولون نفس الديسكور، يقولون باللي فرنسا نقيه وصافيه وفرنسا حابت لكم الخير، وانتم برك راكم تكومبليكيو في الامور. انتم برك ماكمش حابين تخليوا فرنسا ترونكيل، فرنسا راهي حابت لكم الخير. هذا اللي قالوا سيدك قالوه لنا في 1832. برك لهذاك الوقت كان الفرنسيس هو اللي كتب الرساله وليس عامل الفرنسيس اللي حدثنا بالامس القريب من قناه فرنسيه يتبجح ويتمسح باسياد الاليزي ويقول لنا انهم نضاف وانهم نقيين وانهم يحبون الخير وانهم يحبون احياء الذاكره وما شابه. باش نتفاهموا خاوتي، نفس خطاب التبون كتب في رساله للجزائريين عام 1832 يوم دخول الاستعمار الفرنسي للجزائر. كانوا يقولوا لنا فرنسا حنينه وقلبها ابيض. معليش خاوتنا برك راني لايف، عندي 5000 واحد يشوف فيا. ربي يحفظكم، ربي يحفظكم. فوالا. Un peu plus fort, s'il vous plaît. Donc, كنت مع l'avocate à Maître Bokhors. Je suis journaliste et j'avais demandé à le voir à ce titre, étant donné que j'ai eu aussi la famille de Monsieur Bokhors. Donc, Monsieur Bokhors, alias Samir Dezed, est bien ici. Ce n'est pas. Donc, il a bien été appréhendé pour être extradé. Donc, Maître Fox, qui est l'un de ses avocats, c'est pas le seul avocat. D'ailleurs, c'est un autre avocat qui prendra la relève. Ce sera Maître Plouvier. Éric Plouvier. Il verra le procureur, mais le juge, on ne sait pas encore quand. Demain, ils verront s'il accepte l'extradition. S'il accepte l'extradition, Ferret. Mais s'il n'accepte pas, ils vont voir si ce sera un écrou, il sera mis sous écrou extraditionnel ou s'il il sortira le temps de cette décision. Bien sûr, il y a 10 jours pour faire appel, mais à part ces 10 jours-là, il pourra être entendu par le juge plusieurs fois pour des informations additionnelles. Oui, il est... Pardon, le délai de quoi? Le motif. Le motif. Là, écoutez, justement, alors, ce qu'il faut préciser, c'est que ce n'est pas la France qui l'extrade, je veux dire qui l'accuse plutôt. C'est pas la France qui l'accuse, c'est ce qui est dit. Moi, je vous parle de ce qui est déclaratif. Ce n'est pas la France qui l'accuse. C'est une procédure normale de la demande d'un État à un autre État, deux États entre lesquels il existe des accords. Donc voilà ce que m'a expliqué Pardon? Pour les assassins. Donc maintenant, il va falloir... Excusez-moi, monsieur. S'il vous plaît. Ne tirez pas sur le messager. Donc, il s'agit simplement maintenant pour Amir Bokhors, Amir Dezed, de prouver que c'est pour des motifs politiques qu'il y a demande d'extradition. Parce que la France n'extrade pas pour des motifs politiques. Donc il va s'agir pour lui de plaider, de prouver que c'est pour des motifs politiques. Voilà. Il y a plusieurs choses qui sont en cours, mais là, on ne va pas divulguer la vie privée de M. Bokhors. Donc, M. Bokhors est en détention et il plaidera le fait que c'est sur
des accusations politiques que ce serait un énième prisonnier politique. Parce que l'Algérie demande à ce qu'il aille purger ses peines en Algérie. Et si les peines sont politiques, la France n'a pas extradé On le laisse finir d'abord. un cyberactiviste, un opposant politique. Est-ce qu'il passe au référé, madame? Eh bien, ça va être rapide. Donc, en effet, oui, on peut dire que c'est un référé. Demain, il sera entendu, mais ce ne sera pas devant monsieur le juge ou madame le juge. Donc, ça va être devant qui? Demain, c'est le procureur. Ensuite, le juge. Mais on n'a pas de date. L'avocat lui-même n'a pas de date. Pour son départ, pour le moment. Non, c'est une demande d'extradition et maintenant il va falloir, c'est-à-dire que pratiquement il va s'agir de savoir demain si on acte cette extradition tout de suite ou si on creuse la personnalité de M. Boukhors, pourquoi en Algérie il y a une demande d'extradition et puis surtout il a été condamné pour, je crois, 32, 34 ans. 32 ans. Non, je crois qu'il y a plus, un peu plus. Voilà. Donc, je crois que c'est 34 ans actuellement, voire même un peu plus. Voilà. Donc voilà ce que j'ai à dire. J'ai parlé donc avec l'avocat. Ce sont pas mes interprétations, mes analyses ou quoi que ce soit. Je parle à titre de d'une journaliste qui a rencontré l'un des avocats de Maître Boukhors. Une question. Est-ce que ce délai de 48 heures, Palona 48 heures, il peut être extradé en 48 heures au pays? Non, c'est ce qui avait commencé à circuler, mais ça ne se fera pas dans ces délais-là. Ouais. De pourcentage, je ne suis pas statisticienne ni femme de loi. Ce serait scandaleux, parce que pour l'instant... Comment ça par oui ou non? Non, écoutez, ça ce sont des solutions magiques, je ne suis pas un enfant, vous n'êtes pas non plus un enfant, je ne vais pas donner des pourcentages, je sais que les politiques, dans leur politique politicienne, ont l'habitude de donner des pourcentages, des machins, mais ce n'est pas raisonnable. Donc il y a des mesures qui sont prises. Il paraît que ce serait dans un contexte normal. C'est son avocat qui le dit, donc on pourrait le croire parce qu'il est quand même de son côté. Et maintenant, non, ça ne se fera pas en 48 heures, puisqu'il m'a expliqué un peu les rouages que je viens de vous décrire. Voilà. Dernière question. Est-ce que l'avocat nous permet de faire des choses comme ça, de faire pression? Comment il voit les choses? Alors je lui ai posé cette question, je vous engage à regarder le live que j'ai fait avec lui, parce qu'il le dira mieux que moi de toutes les façons, et puis vous n'aurez pas l'intermédiaire que je suis, vous l'auriez de première main. Pardon? Il est à l'intérieur, l'avocat? Non, il est parti. Non, et puis il a préféré parler à une personne, et je vous transmets ce qu'il a dit, et puis surtout, vous avez ce qu'il a lui-même déclaré sur une vidéo. Donc je vous engage à aller voir ça. Il l'explique bien, de façon concise. C'est comment son avocat? Ça fait comment? Est-ce qu'en se rassemblant ici, est-ce qu'on nuit à l'affaire ou non? Je lui ai posé cette question. Je lui ai posé cette question clairement. Bien sûr, nous c'est... c'est l'avantage pour lui. Oui. Donc, non. Laissez-la parler. Oui, donc l'avocat, quand je posais la question, je lui ai dit, je sais que ce n'est pas très classique de vous poser cette question. Est-ce que c'est une bonne chose que ces fans, que ces supporters viennent manifester? Il était dubitatif, mais c'est en même temps son rôle. Il a dit, moi je ne suis pas pour les pressions sur les institutions. Et c'est tout. On attendait qu'il dise ça, c'est normal. Vous êtes dans son rôle, il est dans le sien, et tout va bien. Voilà. Merci madame. Merci Yasmina. Merci beaucoup madame. Donc le plus important maintenant, le plus important maintenant, c'est que les médias se saisissent de ces questions-là, parce que c'est aussi leur rôle, normalement. Et pour cela, il faut des communiqués de presse, il faut que l'AFP, par exemple,
fasse passer l'information pour que les médias puissent se saisir de cette question-là qui est importante parce que ça commence par Amir DZ. On peut penser ce qu'on veut de lui, il a le mérite d'exister comme tout le monde, mais si ça commence par lui, ça finira par nous tous. Merci madame. Donc s'il vous plaît, madame, Yasmina Karima Benini. Vous mettez Yasmina Karima, ça paraît. Ah, c'est sa page. Là, on peut voir. Je ne sais pas si on doit répondre si vous voulez. Pour l'instant, ça ne pose pas de problème. S'ils ne demandent pas de partir, on a le droit de rester ici, de manifester, il n'y a aucun problème. على خوتي راكم سمعتوا الصحفية اللي كان لها لقاء مع المحامي على المباشر مع محامي أمير ديزاد، أمير بوخرس المدعو ديزاد، أمير ديزاد. أمير ديزاد متواجد حاليا هنا في وزارة الداخلية، وزارة الداخلية الفرنسية، يعني ما راهوش في بوست بوليس عادي، ما راهوش في مقر شرطة عادي، راهو موجود هنا مينيستير دو لانتيريور هايليك، راهو متواجد هنا على حساب الصحفية كذلك. أنه المحامي نتاعو كان هنا صباحا عند إلقاء القبض عليه ودوكا وراح. الأخت تقول دارت معاه لايف وتكلمت معاه الأخت الصحفية. أمير ديزاد متواجد يقينا هنا. عميل فرنسا يلقى عليه القبض من طرف الشرطة الفرنسية، يضعونه في وزارة الداخلية الفرنسية لإرجاعه للجزائر. المفارقة خوتي، هذه هي المفارقة، هذا هو الاستحمار والاستبغال اللي كانوا يستحمروا فيه الناس اللي كانت تهاجم الإنسان هذا بأنه عميل. تقدر تهاجمه بوش حبيت، أما اليوم يثبت أنه الإنسان هذايا ما يقدرش يكون عميل لفرنسا يخدم مصالح فرنسا وفرنسا تسلمه للجزائر. من المحال يعني هذه من كما يقول لك من الأمور الإيجابية، رغم أنه إيقافه كله سلبي، ولكن من الأمور الإيجابية أنه هذا الإنسان اللي كانوا يقولوا عليه عميل فرنسا ومحمي من طرف فرنسا وفرنسا اليوم يتم توقيف أمير ديزاد من طرف الشرطة الفرنسية بطلب من السلطات الجزائرية لإعادته إلى الجزائر. نعم السي، نعم يا المبردع، يا اللي قالوا لك عميل وما عميل، كيف لعميل تهبطوا الدولة اللي عامل عندها تبعتوا للجزائر، تبعتوا النظام فاسد مفسد فاشل، نظام رئيسه يخرج يشكر في ماكرون عشية الاستقلال ويقول لك عميل. سبحان الله يا اخي، مازالكم في حرب مع فرنسا، ومازال فرنسا تحوس تزعزع استقرار تبونكم، ومازال كيف يستغناو على اكبر ناشط في الفيسبوك واكثر ناشط معروف في الفيسبوك، والناشط اللي الصفحه نتاعو ديباسات 2 ملايين ابوني، كيف يتخلاو عليه اليوم؟ لماذا؟ يا اخي مازالكم تحاربوا في فرنسا وانتم ضد فرنسا، وانتم حابين تخرجوا ضد اللغه الفرنسيه، وانتم ضد كيفاش في قلب المعارك هذه اللي راهو يخوضها تبونكم بعمليه قاع الهاموز وعمليه النسر المنشرح وعمليه الفخذ المتدلدل وعمليه ما على باليش وشنو هكذا، بعمليه الخرطي اللي ظلوا تخرطوا على الشعب الجزائري. بهذه كاع وانتم في خضم الحرب الضروس بينكم وبين المستثمر الفرنسي، تقدم الحكومه الفرنسيه كما تدعون عميل. كيفاش تخموا؟ اعطيني عقلك نحرقه لك، تعرف 5 دقائق نحرقه. كيفاش تخمم خويا العزيز؟ واش من مخ؟ واش عندك في بلاصه مخك؟ واش عندك عندك كيفات، عندك طوالات تورك، واش عندك خويا العزيز في بلاصه مخك؟ واش عندك؟ وعجبك الحال بوصبع العنصري فرحان بما قامت به الشرطة الفرنسية. نعم ماسي، ويفتخر ويستشفى. نعم ماسي،
نعم بابا. هيا هكذايا باش نسقطوا لكم كاع الاكاذيب نتاعكم. وزاره الداخليه، هاي ليك مينيستير دو لانتيريور، هكذا امير دي زاد اللي كنتوا تقولوا عليه عامل وكذا منايا ويخدم مع المخابرات الفرنسيه وما على باليش ويعرف ما على باليش شكون وعنده جنسيه فرنسيه وعنده كذا وعنده كذا، راهو متواجد هنا لداخل بامر من السلطه الجزائريه الى السلطه الفرنسيه. كي سقساوهم على تجريم، كي سقسا الصحفي الفرنسي ماكرون على تجريم الاستعمار وعلى تعويض للجزائريين، قال لهم تسمى الا بغى زعما زعما يديرها. اما عندما يتعلق الامر بمعارض اللي فضحهم هما وبناتهم وولادهم بالصور وبكل الامور، تمتم يخرج الامر ويلقى القبض عليه. وقتاش وقتاش في عيد الاستقلال، في عيد استقلال الجزائر. نعم، يعني عشيه عيد الاستقلال باباهم الكبير يخرج يشكر ويتلحس ويتمسح في الرئيس الفرنسي. اليوم اللي بعده يجوا يلقون القبض على ناشط سياسي جزائري. راني لايف بصح. قال لك راني لايف. راني لايف كريم، ومن بعد نقصها ان شاء الله خويا. هاي اوكي، وقاعد يشوف فيك. هاي فوالا، والجاليه راهي واقفه، وهذه هي وزاره الداخليه الفرنسيه. هاي مينيستير دو لانتيريور، راهو في الداخليه اخويا العزيز. في الداخليه بطلب من حكومتك. قالوا انتم عايشين في فرنسا وتحبوا تحرروا فرنسا، تحررونا من فرنسا، انتم عايشين في فرنسا وتحاربوا في فرنسا. على بالي على بالي. لا سيادك اللي عايشين في الجزائر ويضربوا في 120 مليون في الجزائر، وعندهم لي بوست وعندهم السلطه ورئيس. لا هذاك عايش في الجزائر ويدي 120 مليون في الجزائر ويشيط لفرنسا، وحاكم الجزائر ويشيط لفرنسا ويشيط رئيس فرنسا. انا قلت لكم خوتي، من بعد ان شاء الله في الصفحه ننشر فيديو باذن الله عز وجل على الرساله الموجهه للشعب الجزائري يوم دخول الاستعمار الفرنسي. والله ستجدون فيها نفس كلمات تبون، برك هذاك الوقت كانت مكتوبه من طرف الفرنسيس، واليوم تقال لنا من طرف ما يدعى بالرئيس. فاهم؟ بالامس مكتوبه من طرف الفرنسيس، واليوم تقال لنا من طرف من يدعى بالرئيس. فرنسا قلبها صافي وجايه بالصداقه، هذه نهار اللي جاوا يستعمرونا، وقلبها صافي وعندها النقاء وجايه بالصداقه، وما جايش تأذي الشعب الجزائري لا في ماله ولا في اراضيه ولا في رزقه ولا في اي شيء، جايه تهنيه من حكم عثماني. عندها مشكل برك مع الحاكم العثماني الذي اهانا. راكم تعرفوا القصه بلا ما نحكي لكم، قصه المروحه زعما فاهم. نفس الكلام الذي قيل في هذه الرساله قاله رئيسكم بالحرف الواحد. قال أن فرنسا صديقة، قيل لنا في 1832 أنه فرنسا صديقة، قال لنا أنه ماكرون صفي ونقي، قيل لنا يوم استعمارنا الاستعمار المشؤوم أنه فرنسا كذلك تريد لنا الخير وصافية ونقية وكل شيء. يعني كل ما قيل للجزائريين يوم الاستعمار يقوله لنا اليوم رئيسكم المعين. فاهم خويا العزيز؟ تجيش تحشي لي انا، تحشي ليش انا خويا العزيز، تحشي ليش؟ قبل ما يدخلوا للجزائر قالوا لنا انهم جايين بصداقه وانهم عندهم نقاء وعندهم صفاء، ولن يهاجموا ولن يتهجموا على الشعب الجزائري، لا على اراضيه ولا على ممتلكاته ولا. فاهم؟
اليوم قالها لنا دبون من قناه فرنسيه ليله عشيه عيد الاستقلال. واش نزيد لك خويا العزيز؟ واش نزيد لك؟ واحد كتب لي عقوبه ليك، والله شرف لي انني ادخل من اجل الجزائر في سجون فرنسيه. والله شرف. تعرف شنو شرف انني ندخل من اجل قضيه الجزائر لسجون فرنسيه. شرف. واحد قال لي مليح يهبطوكم بالكف وجوه الرخص. يا انت اللي وجيه الرخص، انت اللي والفت الكف والفت الرخص، تعرفوا مليح على بها تهضر عليه. راك فاهم؟ تعرف الكف وتعرف الرخص مليح، على بها تهضر عليه. كون ما تعرفوا مليح ما تهضرش عليه. اخي ناس بكري يقول لك مجرب يحكي، ولا حتى النغاس، حتى نقول لك واش كاين واش ما كاش. المهم خاوتنا، يعطيكم الصحه على المتابعه، على البارطاج، على التعليقات، على الامور اللي قمتوا بهم. بارك الله فيكم. رانا واقفين، الجاليه راهي واقفه، رانا متواجدين. كاش جديد ان شاء الله رانا نعاودوا نتواصلوا معكم. تحياتنا لكل خاوتنا اللي التحقوا معنا في اللايف. نتلاقاو ان شاء الله بالك عن قريب، كيش ما يكون جديد ولا ان شاء الله نكومونيكيو معكم. تهلاو في رواحكم، نتلاقاو في الخير ان شاء الله. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.